رپورٽ، گلزار احمد چانڊيو، شهدادڪوٽ، 5 آگسٽ يوم استحصال ڪشمير ۽ 14 آگسٽ يوم جشن آزادي پاڪستان جي انتظامن جي حوالي سان ڊپٽي ڪمشنر قمبر شهدادڪوٽ سجاد حيدر قادري جي صدارت هيٺ ڊي سي آفيس قمبر ۾ اعليٰ سطحي اجلاس ٿي گذريو. تفصيل موجب ڊپٽي ڪمشنر قمبر شهدادڪوٽ سجاد حيدر قادري جي صدارت هيٺ ڊي سي آفيس قمبر ۾ 5 آگسٽ يوم استحصال ڪشمير ۽ 14 آگسٽ يوم جشن آزادي پروگرام پاڪستان جي انتظامن بابت ميٽنگ ٿي گذري، جنهن ۾ D H O Qambar Shahdadkot doctor Shah Nawaz Jatoi, D S R rangers Munir Ahmed Bugti, assistant commissioner Qambar Imran Khan Soomro سميت ضلعي جي مختلف ادارن جي عملدارن شرڪت ڪئي. ان موقعي تي ڊپٽي ڪمشنر قمبر شهدادڪوٽ ڳالهائيندي چيو ته 5 آگسٽ يوم استحصال ڪشمير جي حوالي سان مک rally government boys high school Qambar کان وايا ڀٽو چوڪ ايوان صحافت قمبر تائين ڪڍي ويندي ۽ 14 آگسٽ يوم آزادي پاڪستان جي مک تقريب ڊي سي آفيس قمبر ۾ صبح جو منعقد ڪئي ويندي. هن وڌيڪ چيو ته 5 آگسٽ يوم استحصال ڪشمير جي حوالي سان ضلعي جي سڀني سرڪاري ادارن جي آفيسن جي مٿان پينافليڪس لڳايا وڃن ۽ ضلعي جي هر ننڍي وڏي شهر ۾ ڪشميري ڀائرن جي حق ۾ مودي سرڪار خلاف ريليون ڪڍيون وڃن.